ክቡር ህዝቢ ኤርትራ እዚ እትወትሩ ሰዓት 2 ድሕሪ ቀትሪ ካብ ለንደን ካናዳ ዝፍነወልካ ናይ ንጋባእ ደቂ ሃገር መድረኽ ህዝባዊ ክትዕ እዩ። ዕላምኡ ንስኻ እንታ ተቓላሳይ ጅግና ህዝቢ እናተጋባእካ ብሃገራውን ፖለቲካውን ጉዳያትካ ተቐራሪብካ ኣብ ምልዛብ ምእንቲ ክትበፅሕ ንምሕጋዝ ምምሃርን ምልዕዓልን እዩ። ተቐራሪቡ ዘይተላዘበ ዘፃዕዮ ቁም ነገር ከምዘየልቦ ስለንኣምን ድማ እዩ። ዕላማኻ ንኽተተግብር ሃገራውያን ትካላትካ ኣብ ምስራሕን ምምዕባለንን ምሕያለንን ምእንቲ ክትበቅዕ እዚ ድሌታትካን ፃዕርታትካን ከየፍሪ ቀንዲ ዕንቅፋት ኮይኑካ ዘሎ መንን ስለምንታይን ከተለሊ ምእንቲ ክትበቅዕ እዩ። ምእንቲ እዚ ናይ ሎሚ ርእሰ ወግዕና ኣይተ ኢሳያስ ኣፈወርቂ እግሩ ናፃ ሃገር ኣብ ዝረገፀትሉ ካብ ሎሚ ንድሓር ናይ ውድባት ሓሸው የልቦን ከም ዝበለና እትዝክሮ እዩ። ካብዚ ተበጊስና እምበኣር እቲ መልእኽቱ ናብ መን ነይሩ? ሳዕበናቱ ኸ ብኩለ መዳያቱ ማለት ብማሕበራዊ፣ ብቁጠባዊ፣ ብፖለቲካዊ፣ ብዲፕሎማስያዊ ንዓና ከም ህዝብን ንሃገርናን ኣብ ከመይ ዝበለ ኩነታት ኣብፂሑና ኣሎ ዝብል ሕቶታትን ካልኦትን ብምፍታሽ ክንርእዮ ይህልወና ሎሚ። ኣብቲ ዝለዓል ዝወሃብ ርእቶታት ዝለዓል ሕቶታት ብዝከኣለኒ ክምልስን ክሓትትን ዘይኮይኑ ኣብዚ ንንዮ ብዛዕባ እቲ ርእሰ ወግዒ ዝትንትኖ የለን። ምክንያቱ ኩልና ካብ ነዊሕ እዋን ክሳዕ ሎሚ እንቃለሶ ዝነበርና ዘለናን ህዝብና ሓራ ክሳዕ ዝወፅእካ ዝቕፅልን ስለ ዝኾነ ብናይ ኣገባባት ንሪኦ ኣለና። እቲ ኣብ ምንታይ ኩነታት ኣብፂሕና ኣሎ ኢልና ክንፍትሾ ዝግባአና ከዓ በብመነፅርና እንታይ ይመስል ንምርኣይ እዩ። ስለዝኾነ ዝሕቶ ወይ ሕቶታት ብቐንዱ እንታይ ማለቱ ነይሩ? እቲ መልእኽትና መን እዩ ኣሕሊፎ ኣብ ተግባር ከ ኣብ ምንታይ ኣብፂሕና ዝብል እዩ። ስለዚ ናብ ገዛ እቲ መድረኽ ናብ ገዛ ከፊተ ኣለኹ። ስለ ዝኸታተልኩምኒ ስለ ዝሰማዕኩምኒ የቐኒየለይ ኢድና ሓፍ እናበልና ኣብዚ ጉዳይ እዚ ንዛረብ። እቲ ወግዕና ክቕፅል ምእንቲ ኪኖት ዘቕርብ ወይ ከዓ ንዝሎሚ ዝዛረበልና ዘቕረብናዮ ስለዘየለ ኣላሊና ነቕርቦ ሰብ ኣይኮነን። ንኩልና ብማዕረ ዝምልከተና ስለዝኾነ ንከታተሉ ዝፀናሕና ስለዝኾነ ዘለና ስለዝኾነ እንታይ ማለቱ ነይሩ ከምኡ ክብል እንከሎ ንመን ከኢልዎ? እቲ ሓደ ብናቶ መገዲ ክርድኦን ከቕርቦን ይኽእል፣ እቲ ካሊእ ከዓ ከምኡ ስለዝኾነ ባዕልኻትኩም ነናትኩም ርእቶ ንምቕራብ ፀኒሑን ሕቶታት ናባይኹን ብፍላይ ከዓ ናብ ነፍሲ ወከፍ ተሳታፊ ክቐርቡ ዝኽእሉ ሕቶታት
ክንርኢ ኢና اوكي ممهر ايش تايلو قبلاني ፅቡቕ ከዓ እየ I think ከምኡ ምግባሩ ሓደ ወገን ከምኡ ኢሉ ምዝራቡ ንኡ ቅልዓት ዘውፅኦ ንኡን ነቲ ፓርቱን ንስዕቦ ፓርትን እቲ ናይ ውድብ ዝነበረ ፓርትን ነቲ ኩሉ ሓጢኣቶም ዝነበረ ብውሕዱ ምናልባት ተጋዘልቲ ዝነበርና ብመጠኑ ዝፈልጦ ነገራት ነይሩ ኩሉ እኳ ዘይኮነ ህዝቢ ግን ዳርጋ ይፈልጠን ነይሩ ኢሳያስ እውን ኣቸዋሊ ኣብቲ ዝኣተወሉ ሰዓት በቲ ብዝሒ ህዝቢ ኤርትራ ምስ ናጽነት ሓዊስካ ከም ንጉስ እዩ ዝሪኦ ነይሩ ከም ኣምላኽ እዩ ዝሪኦ ነይሩ ምስቲ ናጽነት ምምፃእ ባህግና ናጽነት ምስ ዝሓለፈ ቃልሲ ከዓ ህዝቢ ከዓ ወላ እኳ ብመጠኑ ዝፈልጦ እንተነበረት ህዝቢ ኣብቲ ተገብረ እቲ ህዝባዊ ግንባር ግፍዕታት ውልዕሊ ተጋዘልቲ ይኹን ካልእ ተገብረ ነገራት ግን ብሓቂ ኩሉ ነገር ተዓቢጡስ ተገዲፉስ ሕድገት ተገይሩስ ኩሉ ህዝቢ ሓንጎፋ ኢሉ ተቐቢልዎ ነይሩ እሞ እቲ ናይ ውድባት ሓወሽ ዘለን ዝበሎ ሽዑ ንውድባት ካብ ሽዑ ግዜ ፈቒዱ ነይሩ ዝኾን ነይሩ ነቲ ስልጣን እውን ካብ ደገ መፂኡ ክቆራቆሶ ዝኽእል ሰብ ኣይነበረን ወላ እቲ ሱዳን ዝነበረ ሓይልና ይኹን ዝኾነ እቲ ተቃዋሚ ዝነበረ ይኹን ውድባት ይኹን ገለ ይኹን ሲ ኣትዩስ ተወዳዲሩስ ምስቲ ሽዑ ዝነበረ ኩነታት ረኣይኻ ነቲ ስልጣን እናቱን ናይ ጉጅሉእንሲ ክሕድጎ ዝኽእል ሰብ ኣይነበረን ኢለ እየ ዝኣምናነ ምክንያቱ ምስቲ ዝበልክዎ ምስቲ ናይ ናጽነት ምስቲ ብዙሕ ኣፍልጦ ዘይነበረ እቲ ኢሳያስን ጉጅሉን ሓጢኣቱን ተቐበልና ንረኸበ ንኩሉ ሻዕኻ እናተመርፀ ምኸደ ነይሩ ከምኣ ምባሉ ግን ብሓቂ ነቲ ተቃዊሞ ውድባ ነበረ ይኹን ዘይነበረ ይኹን እሞ ከዓ ምስ ዝሒሩ ነቲ ዝነበረ ሰልፊ ኣፍሪሱ ሓደሽ ሰልፊ ፈጢሩ እቶም ዝነበሩ ተጋዘልቲ ገዲማ ተጋዘልቲ ተውሪዱ ሓደሽቲ ሰባት ንኡ ዝመስሉ እንዳሰርዐ ምኻዱ እቲ ኩሉ ዝገበሮ ኮታ ፀብፂብካ ደይውዳእ ኮይኑ ኣሉታዊ ነገራት ሰብ እንዳተመሃሮ እንዳተበለ እንዳበለ ኸይዱ ተቃውሞታት ከዓ ወላ እኳ ነቲ ስልጣን ምእላይ ዘገብረ ይኹን እምበር እቲ ኩሉ ናይ ውድባት ይኹን ውልቀ ሰባት ይኹን ስጋብ ሕጂ ዘሎ ምንቅስቃሳት እቲ ስርዓት ተቐይሩ ፍትሒ ነጊሱ ሃገር ሰላም ክነብረሉ ዝኽእል ተቃውሞታት ዝግበር ዘሎ ብውልቃዊ ድዩ ብጉጅለ ድዩ ብውድብ ድዩ እዚ ኩሉ ኣይመፀን ነይሩ ስለዚ እቲ ከምኡ ምግባሩ ሓደ ወገን ነቲ ትፍኣታቱን ተገበራቱን ኣቃሊዕዎ እዩ ነይሩ እምበር እቲ ውድባት ፈጢሩ ልክዕ ከምዚ ወያነ ዝገበርዎ ንኩለን ውድባት እንተኣሽሙ መሲሖም ወላ እኳ ዓብላሊ ሃለዎ እምበር ብዙሓት ውድባት ዝነበራ ዝተፈላለዩ ውድባት ተቐቢሎም እዮም ከም ውድባት ካይዶምን ምርጫ ገይሮም ከዓ ይኸዱ ነይሮም ስለዚ በቲ ሓደ ወገን ከምኡ ምግባሩ ነቲ ኩሉ ሓጢኣታት ዝነበረ ካብ ሜዳ ካብ ሽዑ ትሒዝካ ካብ ዝፍንጨሎ ትሒዝካ ክሳብ መጨረሻ ዝነበረ ነገራት ክቃልዓ ክኢሉ ማለት እዩ ተቃውሞታት ከዓ ክበዝሕ ክኢሉ ተቃውሞታት ተቃዋሚ ከኣነ ኩሉ እቲ ዝግበር ነበረካ ሎሚ ኢሳያስ ኣብ ምርጫ መፂኡ ንሱን ሰዓብቱን ክምረፅ ኣይኮነስ ሓደ ሰብ ወትገብረሉ እውን ዳርጋ ክህሉ ዘይክእሉ ነገር ክህሉ ይኽእሉ ኢልካ ዝእመተሉ ግዜ እዩ ዘሎ ስለዚ ግን ከምኡ ምግባሩ ግን ነቲ ህዝቢ ነቲ ሃገር ናይ ብሓቂ ሓሲዋ ኣብዚ ኩሉም ቁልቁለት ኣትይዋ ሽዑ ዝኾነ ውድባት ኣቲ ተዝኾን ነይሩ ነፀረዮ ተዝኾን ነይሩ ሓቢርካ ተሰርሐ ብመጠኑ ወላ ኣብቲ ስርዓት እንዳሃለዎ ተልዮም እውን ብዙሕ ምዕብናታት ምኾነ ነይሩ ዓዲ ኣብ ከምዚ ዓንያ ምተረፈትን ብዙሕ ነገራት ከዓ ተመሓሸ ነይሩ ወላ ካህን ምእቲ ካብ ምእቲ ዘይኮነ ስለዚ ንሃገርን ነቲ ህዝብን ሓሲዎ እዩ ነቲ ጉዶም ግን ከቃልዓ ክኢሉ እዩ ከምኡ ምግባሩ ነፃ ምግባሩ ተቃውሞ ቅፅልን ክበርህን ኩሉ ተግባራቶም ከዓ ክወፅን ብፍላይ ዋላ እውን ትውድብ ዝነበሩ ባዕሎም ህዝባዊ ግንባራት ዝነበሩ ኣባላት ተገይቡን ላዕሎት ዝኾኑ ታሕተዎት ይኾኑ ገዲፎም ስርዓት እንዳወፁ መፅኦም እዮም ኣንፃር እቲ ስርዓት ክቃለሱ ሓቅታት ከውፁ ክዛረቡ ከማን በቂዖም ህዝቢ ከዓ ክመሃር ክኢሉ እዩ ስለዚ ብክልቲኡ ወገን እየ ዝሪኦ ነተግባራቱ ምቅላዕ ገለ ኮይኑ ንህዝቢ ኤርትራን ተሃገርን ግን ኣብ ትሕቲ ጉድጓድ ኣትይዋ ኣብ ሕማቅ ኩነታት ከይዱ እዚኣ ንእሽተይ ክብል ስለ ዝደለኹ ይቐኒለይ ታንኪዩ ሃየ ሰይድ مرحبا سلام سلام لكلهم أنا ستاي كنت سمعني إذا أنا ودوات حشوية أين فكرنا
ንውሽጥ እምበር ንደገት ምልከት ኣይኮነትን ምክንያቱ ቁርና ቤኻ ብሎ ናብቶም ኩድናቶም ዕሩቃት ገሶም ዳ ግዝኣትና እንዲዮም ኣብ ደገ ዘሎ ኣብቲ ግዜ እቲ ብዙሕ ዲፕሎማስያዊ ምንቅስቃስ ወይ ብረታዊ ምንቅስቃስ ብዙሕ ደልዓለ ብደገ ኣይነበረናን ስለዘይነበረ ድማኒ ንዑ ሓሸውየ ክብሎ ዋላ ሓንቲ ሳይ ኮይና ይስማዓኒ ግን እዚኣ ሞር ነቶም ምስኡ ዝነበሩ እዚ ውድብ እዚ ጠስጢሱ እዩ መሪሕነት ጠስጢሱ እዩ ገለ ጠስጢሱ እዩ ዝብሎም ዝነበረ ንዓቶም ከምዚ ኦንየን በባሓደ ሽረድ ዝገብሮ ዋን ሊፍ ኣት ኤ ታይም ከምኡ ኢዳ እምበሪ ነቲ ኣብ ደገ ዘሎ ኣይኮነን ምክንያቱ ኣብ ደገ ዘሎ ነይሩ እንተዝኸውን ኣብቲ ዝሓለፈ 30 ዓመት እንታይ ዓይነት ውዳበ ኣካይድና ንባዕሉ እውን ኣብ ሕቶ ምልክት ዘውቲ ስለዚ ቤዚካሊ ነቶም ናይ ውሽጢ ከዓ ወዲ ዓሊ ተኾነ ናቱ ስያሜ ሂቦ ነቶም ካልኦት ከዓ ነቶም ጉጅለ ዓሰርተ ሰለስተ ድዮም ይበሃሉ ዓሰርተ ሸውዓተ ንሳቶም ነናቶም ስያሜ ተዋሂቦም ስለዚ እቲ ሓሸውየ ኣይድልን የብልናን ዝብሎም ነበረ ነቲ ስልጣኑ ንክግብት ስልጣኑ ንከደልድል ካብ ሕጂ ነዮ ተዓጠቁ ወይ ሰዓቡኒ ወይ ድማኒ ልዕሊ ሰባድ ወፀት መሸላ ወይ ንዒፋ ወይ ንወንጭፋ ይድብሎም ነይሩ ይቀኒየለይ ዝተረፈ ቀሲሎም መለሰ Thank you. እሞ ኣቁባይ ንክልተ ነገር እዩ ኣቃሊዑ ከምኡ ምባሉ ኢሉ ሓደ ጉዶም ከቃልዖ ክኢሉ ካብቲ ካብ ሜዳ ትሒዙ ኣብታ ፓርቲ ዝብላ ዘሎታ ሓደ ግዜ ዝጠቕሳ ኢፒአርፒ ትበሃል ሕብእቲ ፓርቲ እሱ ዝመርሓ ዝነበረ ንሳን ውሽጣዊ ጉዳታን ዝፈልጡ ፀኒሑ ብተቃውሞ ዝተገልፀ ውሽጢ ሻዕብያ ብዝተፈላለየ መገድታት ክቃላዕ ገይርዎ ንነብሶም ኣብ ህዝቢ ከቃልዑ ገይርዎም እቲ ኣሉታዊ ውፅኢት ናይዚ ከዓ ምእንቲ እዚ ቁም ነገር ከይገብር ንህዝብና ኣብ ጉድጓድ ኣስፊርዎ እዘን ክልተ ነገራት እዚአን ኣስዒቡ እዩ ዝብል ዘሎ ባይ ሰይድ እቲ ናይ ውድባት ሓሸውየ የለን ካብ ሕጂ ንድሓር ክብል እንከሎ ንውሽጢ ዝምልከት እምበር ንደገ ዝምልከት ኣይነበረን ምክንያቱ ኣብ ደገ ኣብቲ እዋን እቲ ንዕኡ ሰንከልከል ከብል ዘኽእል ኣወዳድባ ተቃውሞ ኣይነበረን ስለዝኾነ ነቲ ካብ ውሽጢ ክመፅእ ዝኽእል ዝፈልጦ ንሱ ዝፈልጦ ቀርሕንትታት ፍሕኽ ብክብል ዘይክእለሉ መገዲ ንምጥንቃቅ እዩ ኢሉና ኣሎ ማለት እዩ ስለዚ ካብዚ ንሕና ከንታይ ንብል ኣሜን مرحبا مرحبا ممهر سلام كلكم دحن مساك إلنا يا عنتوي كفيتي يا خالد سرحي زميري مچم معاسي تباهيلو زناي ودبات حشوي يلن زبل تملسنا انت دار رينايو دحرتي ناي نصانت اعلان تغبرولو سي دحر عسران شوعتن معلتي غرغصي about that time yeah that's why እግሩ ነጽነት ረገጸት ሁሉ ዘበለኒ የታ عسران حالن سنن ناي سوعت تبايلا صوعسي نحنا إنا بخوم نرد على أمبر نسو جنتي ناي ديكتاتور تلمت ناي سوعتنا زعوج الله معلتي أمالتي
እዚ መዓልቲ እዚ ንሱ ናይ ውድባት ሓሸውየ የለን ክበሃል እንከሎ ኣነ ፈላለየ ምስ ሓው ዕቁባይ ዝበሎ እቲ ተቃውሞሲ ኣብቲ እዋን እቲ ኣብ ከመይ ዓይነት ደረጃ ነይሩ እንተዳኢልና ብፍላይ እቲ እቶም ጨናፍር ናይ ጀብሃ 4-5 ውድባት እዮም ነይሮም ዓቕምታቶም ይኹን ብዝሒ ናይ ኣባላቶም ስፍሓት ኣብ ዓለም ይኹን ኣብ ኩሉ ክሳብ እውን ብመጠኑ ሰራዊት ይኹን ገለ መለታት ዝምልምልሉ ዝነበሩ ኣብ በዓል ሱዳን ገለ ግዜ ነይሩ ማለት እዩ ብንዕቀት ዝግለጽ ኣይኮነን ወላ ሓንቲ ክገብሩ ዝኽእሉ ይነበሩን ዝበሃል ኣብዚ እዋን እዚ ክበሃል ከሎ ምናልባት ቁኑዕ ክኸውን ይኽእል ግን ኣብቲ እዋን እቲ ግን እቲ ጉዳይ ካሊእ እዩ ነይሩ ነፃነት ምስ ተጎናፀፈት ኤርትራ እንታይ ይብሉን እንታይ ገብሩን ነይሮም ቶም ተቃወምቲ እንተዳኢልና እቲ ሉሉይ ወይ ክኸውን ዝግብኦ ዕርቂ ወይ ከዓ እቲ ናይ መሰጋገሪ መንግስቲ ወይ ከዓ እቲ ናይ ዲሞክራሲ ኣንፈታት ንዕኡ ዝዕድም ፃውዒታት ገብሩ ነይሮም ክሳብ እውን ንእሂን ምሂን ንክብሉ ንክላዘቡ ክዘራረቡ ከም ሰውራዊ ባይቶ ንኣብነት ክሳብ ዝለዓለ መሪሕነቶም ንስመራ ክኣቱ እውን ትዝክሩ ኢኹም ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ካርቱም እባ ኣብ ኤርፖርት ከመይ ገይሮም ተሪፎም ንዘይተወሰነ ግዜ ተመሓላሊፉሎ ብዝበሎ ሕጂ እዚታት እዩ ዝኸይድ ነይሩ ማለት እዩ እቲ ናይ ዲሞክራሲያዊ ዝኾነ ኣገባብ ነታ ሃገር ንመጀመርያ ግዜ ካብ ሰውራ ናብ ነፃነት ኣብ ትመሓላለፈሉ ዘላ እንታይ ክኸውን ይግባእ እዝን እዝን ክማላእ ኣለዎ ዝብል ጠለባት ይኹን ወይ ከዓ ካልእ ምሕፅንታታትን ገለን ይስደድ ነይሩ ማለት እዩ ሕጂ እታ መልእኽቲ እንታይ ነይራ እንተደኣ ተባሂሉ إذا كان نظام نبلوم دلنا أبدأ دلو تقاومت يكون ويون كسب أوشتي نجلا جلا صباح نجهو جلا بارتات جلا جيروموني أبناء مالتي بارتي سيستم أنت دا أتينا كم بارت وين نحن ورا در مخالينا زبل تصفاتات زنورون كن نخلو أبدأ زلو أوشتي ناي ديكتاتوريا وسرعات ዝኾነ ይኹን ካልእ ክሕወፆ ዘይክእል ብውድብ ደረጃ ይኹን ፓርቲ ዘይፍቅድ ምዃኑ ዝኣወጀላ መዓልቲ እያ ማለት እዩ ሕጂ እዚ ኣዋጅ እዚ ከምቲ ግቡእ ንህዝቢ ከሰንብዶን ከርዕዶን ኣይፋሊሉ ንክለዓል ክገብር ዝግብኦ እዩ ግን ስለምንታይ ኣነ መዓስ ተባሂሉ ዝብል ዘለኹ ኣብቲ እዋን እቲ ነፃነት ኤርትራ ተረጋጊፁ ህዝቢ ኤርትራ ኣበይ ዓይነት ናይ ተሕጓሱ ዝገልፀሉ ኣብ ናይ ጓይላን ሳዕስዒትን ተሕጓስን ደኣንበረይ ኣብ ናይ እዚ ተባሂሉ ዘሎ ክሳብ ክንደይ ሓደገኛ እዩ እንታይ ንምባል እዩ ዝብሎ ዘሎ ዝብል ንዕኡ ብግቡእ ገይሩ ክገንዘቦ ኣይከኣለን ሕጂ ሽዑ ከምኡ ምባሉ ጥራይ ከም ኣዋጅ እዚኣ ስለ ዝኣወጀ ኣይኮነን ሕጂ ዝበፂሕናዮ ዘለና ደረጃ በፂሑ ዘሎ ካብኡ ቀፂሉ ግን ተግባራቱ ኩሉ ነገራት ነታ ሃገር ከመይ መሓድራ ብከመይ ገይሩ ሰባ የፅንትን ነታ ሃገር የብርሳን እዚ ኩሉ እዚ ካብ ግዜ ናብ ግዜ እናማዕበለ ውግኣት እናፃሕተረን ኣብ ዘየድሊ ኩነታት እናኣተወ ነቶም ዝኾነ ይኹን ለውጢ ከምፅኡ ይኽእሉ እዮም ህዝቢ ከለዓሉ ይኽእሉ እዮም ሓንጎል ዓቕሚ ትሕዝቶ ዘለዎም ዝበሎም ንዖም ኣብ ጎዳጉዲ እናስፈረ ኣብዚ ደረጃ እዚ ክበፅሕ ክኢሉ ስለዚ እታ ኣዋጅ ከም ኣዋጅ ኣብታ 21 ሰነ ዝበላ ናይ ውድባት ሓሸውየ ንሳ ዘምፃኣቶ ኣይኮነን እንታይ ዳ እኩብ ድምር ናይ ኩሉ እቲ ተግባራቱ ክሳብ ዝእዋን እዚ ዝፍፅሞ ዘሎ እዩ ባህላይ ኣነ ብወገነይ ቴንኪዩ ኣሚኖ ኦኬ ሓንቲ ፍሊት ናይ ኣሚኖ ርኢቶ እንታይ እያ ፍሊት እውን ኣይኮነትን ግን እተን ናይ ጀብሃ ዝተፈላለያ ውድባት ኣብ ተቃውሞ ነይረን ኣብ ፖለቲካዊ ተቃውሞ ጥራሕ ዘይኮነ ብብረት ካብ ዕጥቁን ቻሌንጅ ክገብራ ተላዒለን ደስ ብላን ይኹን
بخالي بوطاتها سلازي مستعتن كي العلاي خلاي كأت هزبي أبتئوانتي زعوج اللؤوان زي أواجز زحلف اللؤوان كقاوم نيروجن أمنتاي جزء جيرو ناس إنك تأوج اللؤوان مو هزب خاب زعبو أب سلابريشن أب زنبر اللؤوان انتاي مالتيون زي كاتهم وحدات بوليتيشنز أنيحهم بحري 4 عمت استقلت زقنفلة مالتيو كالي زرعي اللي زي نبري بولك أنت خوينو خام كاب مقدالات حيزوك سعبت اوانتي زتقفلو زنبارو انت زي كوينو بجهود نتهزبي كردو بزخيل مقدي كابتناي حقوسنا سنتو فيرفنت نبر اللوان أزحيلو انتهي بالعرلو ترجمو بخردو أزخيل مقدي أي نبر أنيوتي تلزغات أو مخل عبز قبو هزبي أهل عالم أمو أمنت هاتي حنا جيتي جنا تتلقون بقطعنا من يتكور نيرون انتهي كيف سلازي سجئي غيل سلازي سجئانيو كنمرمرو لنا كتصيلو جن بكل ما داياتو زبالكو هزبنا نحقنا لم تكون تعالوا بسنة الساعدين ساتون كقربو زغلو خالي انديو بعلو إساس هاجر عن يلايلنا إندستري نيرو يلن فابريكا نيرو يلن بحري نيرو ولا باتالو نيرن يلن زخونة نان بوليتيشن زي تمهري نان بوليتيكال زخونة زيقا وا نمنجست خم كل فتاري كل جيرز رئي زيقا بون تخونة ما أنا ده أنت هجد نيرون نديو متفق ما متكامم تعز بزلة منجست الصحات منجست ذات فون ديو إلو حتى جدا إذا حتى زياجن نافلته كالعلاي كده سلازم بكل مداياتو أمن تابسي حنا زبل عن مقابلنا خريئو يقبع كابتا نمن ينيرو تملختي تبل جميرنا مون قد صلو ريتو تاتنا نهب أنا أنت داويد قصل كتبه كافلي نو تقول صدق هذا سلا سقيلة زلا مهيت يعني كتر انا حاوس حتى اذا لان حتى بمريته دغله حتى ولا كذا رسوسي انا انتي مسكا حزب كل حال زي كل حال ولا اتي تقاوماي كمان ابن حجه خبال سنه من خاتولو امين كمان قلت صنحه نحنا تسعرنا نوتينا أبرز تسعرنا مصانا طرح زي كونسي بوشتنا كمان من تعيد بحالي تفترنا كوريتا يتفترنا زيتات كل ساقم كويننا فلا جيم بستخالة كله بعد زورو تمسحف كمان أو سيخال لها جلسي لعل تحتني لكم تقالس نيركم قالس نير كسار حيجة كمان قالسنا غصالي قالسنا أدمعن قالي حتوي من تعيد بحالي قبلنا ግን ኣነ እታ ቀንዲ ሓታ ዝደሊ ዘለኹ ኣብቲ ናይ ደቡብ ሱዳን ነፃ ክትወፅእ ከላ ዝረኣኽዎ ኣገባብ እቲ ግቡእ ኢንተርናሽናል ኣገባብ እዩ ብናይ ሕቡራት መንግስታት ኣገባብ እንታይ ይበሃል ኩሉ ግዜ ሓዳሽ ሃገር ክትህነፅ ከላ ኩሉ ግዜ እቲ እንታይ ይበሃላ ብሳልሳይ ኣካል እዩ እንታይ ይበሃል ዝኸውን ኣባና ግን
كم أيكونن أب السودان تاريخهم دبر السودان كل جزء إتي انتهى بال تعوته تقاوم إذا نبرد تعوته أكل ناتو درافت ناي قوام ويكا ناي من حدارة قاتو قوام حيزاتي تقوام دماني أبسلسة تاي بال كوينو حادنتي United Nations وهاب حادنتي جزائي أكل ناي السودان زنبرة ناي مين السودان توهيو الحادة أو تنبيو إذا ما انتاينه كحولي كله إذا تهاجر كان استخدمت كلا كل جزء إتي أوكي لهبا مالتي تتسعره سعره بقول ما هو تعمله هب مالتي United Nations ما ريكورد جيرو كله تاي بهالجيرو ناي دوب حنصاصات تصاريو ناي حزبي وحسنة تصاريو تزلق أنا تاي بهال هاجر زفطر الأجابات تاي بهال كقرب يقل مالتي أبانا إذا قد عايزي أي تجبرن سلمن تايم بزيادة أنا عايز رداني نحناسي جزء رسو دروناي رفراندوم ناي شهر ساعتين تنتسعن تايد بهال ناي تجادل تأدمات توهالن نيرو حتوهم أبتسعاتي ناي تميت ناي دوموز ناي جبنا أيكون نيرو توش تاوقن حتوهم أنا بأكل رقبهم سرز دور كتب زكاة صوص زنور سوات حتوهم زنبرة ناي ميدا زنبرة ناي برخا زنبرة حقتها تريفو حجينا نحنا مس عالم تحوسنا أنا بحق عالم نتأيد حدش نريحنتنا حدش عقاباتنا نمس نحنا حلوتي ناي حزبي دا أمبري أم حضرتنا حزبي أيكون نانزبلي نيرو الزار ستما زنور كمان الزار اللي بمكان أمين ومليهم تقول داي بناي ناس حدا جزء تعبان مساعدتكم سيزي نحنا سي انبردو ملو نصانة وسيدنا هنا حزبنا نملو نصانة يمتكاتا يبلون يلو تقالي سو 30 عمت نصانة تملو نصانة أمسيو أرغاقيسو ينخلتي دم بسيعرو عب نصانة نخنو ستكلنا جن استقبر تداخنكا إذا رأيت نبر الشعب تقزيتي United Nations تدلي خمس خيلي وتدي دليخا دحاني أنا ملسن بحسب كنجورن خيلينا تبهاي استقبر ملس كمان تقايموها تسعتي علنا دوكمنت فسياسي نحنا انبردو ملو نصانة وسيدنا هنا كساب حجي حتى لنا أنا ولا أبز كمان تايبال سبيتك كيد لا أنا رفراندوم تاب ورقة وساد قال لهم أنا أبي كساب حجي أنا أدمي سيفلتن أنا زد موسكو بتموقعتين بتي قالسين نسو طرح مسكري شو كمان اليوم أنتم ما بتزنورنا شعبي تايبال دول نور موسخا تايبال أنا سي إذا ملكتي حجة كمان كعمسن دلت أخوين تواجه خلق سعر أنا أيوسدين تايبال اللي سيد نحنا تواينا بتسعاتي تايبال جرنا مالتي أنا هاي 9 سلسلة نبرة أدمى قليل أدمى أيكون النيرو قدمي درونا رفراندوم كجبر تأخوين حقنا النببنا هزبا قنبار شحي شعتميتن 8 شوحاتن زوصاتو حتصير تايد بهلاك نير نعو خمان كرئي ويقالون فلسي نحنا كساب حجسي حانت هاقر نصاوتها من 34 عامد دولة خي سرحت هاقر كي سرحت من محدار هزبا خي قبر بزي قوام اتخيد هاقر سي عبي لا عبي ترعيات فلت جاسة قلت لي جاسة نحنا نبي حق دينا نصانت وسيدنا تي حزب زوم صوصي نحنا سي تايب هالجرنا دينا نزياس كي كفل زخل بزعبات حقتاتنا عالم انا وزح تايب هالا كونكور دنكم دراخو تايب هالا تم يوخن درخكو مولو نصانت سي وسدنا نزياسي تقول لي تقول تاعكم مع تفلاتات لهم ابزي زياده هذا جمر زرو كاني أرسي مو خوينا زي مغنياتو نو كان دات بدلا تاتو حتو تو قالكا حتو تو نزلوسي غروخا تو كله تاي قال جيرو بلا لغامو حجسي كاوينا نجمر تتنكو كاي انا قلت دلي تتنكي كما ابو زنور سوما شعو كمان كادرات ولا قلملسي عاد هابلنا تقايمم تقبلهم سيدي نزل خنري لنا نحن دخمت كا خنري لنا مسوق التحاد كويلاني
هو خمي جيرا خقربا ما أفكدل لي نايلومي وقعنا أتي سياسة عفوركي بوغيلو كابلومي ندحار نايود دبات حشوية يلبون يلونا اتوم كابشئت حيزق سعلومي زوسدوم زلون انت زي تقيرون مدرخ كوسدوم كتتصل زخونا صعبيناتو يوم سلازي انتهى سعيبو لنا انتاينا قبر مسيو بسنكزي كاند تمل اختي نامن نيرو تمل اختي نامن نيرو صعبيناتو خي اب هاجرنان اب زبنان انتاي اختيلو اللو اعتبر جزيئة مبردو ناس هاجرو وصينا اينا مبردو هاجرنا ناس اوصيا تكمالا زقبؤو كيم مالئت بدليت مدى إساس أفولكي يا خيدا معناتو هاجر كبلوا زخئلو تكالات أحنصتن يزبل زلو داويد سلازي بزي يخلت عرستيان جن نواهدنا كنريون خيلينا آمين ضحن عقباز قعد الهبو أنا سبايل أوكي العلن إلى نيري. أوكي أوكي أغبيت أدلي بكالو ثانك يو أمينو كمان لهم يسمع على الغرام مجمرة هو صبانا اوكي طبعا سلام نقول لكم سلام سوق سلا زحس قرب ملع عالن زي كوينو هو كم تداوي تزورو كله ملسي زفلت كونجن إذا حالفنا يوم مدرخ سلا زخونس انتهي دانيرو الكاخ تحسب له تخيل نجر على لو قابل فيديو مجمرة تي ناي قالسي ناي 30 عامت مرتاو ألسناتنا قد محجون تقسنا نيرنا مثلا بزي بقوم تتححزي نيرو كابتي إلى إرتراس خاب حدا ودبنا لعلي أي تصورني وزول زنبري زي مجمريو أبتي على صعدا مسوصو حركة جبهاي لاتو إيدي إنفاكت ضرباتي ناب عثمان صالح سابق يلوز بحال مالتي دحرؤو سبعان حدن زنبري قباعون دحرؤ كله مستقوص عقوصي زمن خفلتات سبعان حدن قباعي دبرك الله جبها أبو هلو فيبرابل زخون الرائع يعني وابلي علي سلف نصانت توم نداف اليوم قال حتى خلومي فلي توم نداف ولا تدخل قلنا يسابق سلازنا برام كان الزهت لنا يلوم مسوم لو يحز تزاتو بهوت زلو سواتون علو تقاتلتي مساتو جن أب سبعان هم مش سنكا جبهة تقول دايتي كان بحد شريبايز غيراتو قريفاتو it's a principal team مالتي بانصارو بشنخ زواحيلتاتن حراي غنبار زخوناون بحيلي سبي كله نزي جبهاس من ميدا متان كتب حتيلا كم زيت بالنيرا يلو بزح سري حلو مالتي جن اتقالسي كيدو እንደገና ሰመነን حدن جبهة زوصات ሁሉ ጊዜ ከዓ ብዝተፈላለየ ቃላት ዳኣ ተገሊፅ እምበር ሜዳ ኤርትራ ካብ ሓደ ውድብ ንላዕሊ ኣይፀውርን እዩ ዝብል
حيزي تي زواج مباري خير نيرو قلقل زبلون بب غزيو اندحرمهم جنا كي حيلو خلو بستزلو تمكرو انداقت كتم اي مص نيرو مالتي كسبتي تسعان حدن ስለዚህ እቲ በይናዊ ውሳኔ ንሱ ዝመልኮ ንሱ ዘካየዶ ውሳኔ ከም ዘሎ ከዓ ፅቡቅ ገይሩ እንዳተረድኦ መቐረቱ እውን እንዳፈለጦ ስለዝመፀ ዝውልቀ ሰብዚ ምስ መፀ ብሃገር ደረጃ ምስ ኮነ እቲ ዘሎ ከባቢ ናይ ትግራዎት ኢትዮጵያውያን ከተኣኻኽቡ ምፍታኖም ናይቲ ሓደ ብሓባር ኮይኖም ክሰርሑ ኢሎም ምፍታኖም ይሪኦ ስለ ዝነበረ ናይ ኤርትራ እውን ተመሳሳሊ ፍልልያ ዘለዎም እውን ኣለዉ እኮ ተባሂሉ ፕሬሸር ከይግበረሉ ነዚ እዩ ብል ግምት ኣለኒ እቲ ሕማቕ ኣብነት እዩ እቲ ናይ ኢትዮጵያ ዝሕሰብ ዝነበረ ሽዑ እኳ ኣይተገብረን ግን ዝሕሰብ ዝነበረ ሕማቕ ኣብነት እዩ ካብ ዝብል እዩ እቲ ዝብቀስ ቅድሞ ግን ገለገለ ተቃወምቲ ዝነበሩ ስሙር ውድብ ዝበሃል ናይ ቀደም ተጋደልቲ ዓበይቲ ዘለዎ ነይሩ ንሶም ሎሚ ኣበይ ኣለዉ እንተበልካ ኣበይ ከም ዝኣተው እውን ኣይንፈልጥን ሰውራዊ ባይቶ ዝበሃል ውድብ እውን ንኽኣትዉ ተሰማሚዖም ወዲኦም ናይ ኤርፖርት እንዳነቐሎ ካብ ካርቱም ንኣስመራ ብዘረባ ናይ ስዩም እየ ዝገልፃ ዕማሮ ልኢኹ ጠጠው ኣቢሉና ምክንያት ነፋሪት እንተ ነፊራስ ክትዓልብ እያ ኢልዋ ማለት እዩ ክገልፃ ከሎ ጠጠው ኢሉ ካብ መገዲ ጠጠው ከብል ከም ዘይኽእል እንተ ነፊርና ኣስመራ ክንዓልብ ኢና ግን ከዓ ንኤርፖርት እንዳኸድና ከለና ዕማሮ መፅኡ ግዜኡ ጠጠው ኣቢልዎ ተባሂሉ ምክንያቱ እቲ ዘተ ዝግበር ዝነበረ ኣይደነው ሽማ ይፈልጥኒ ሬድዮ ነይራ ኣብ ጣልያን ማብኡ ስለ ዝተዘርበ ማለት እዩ ስለዚ ንምንታይ ተነግሩ ንምንታይ ካልእ ዝሰምዕ እያ መስለኒ ጠጠው በሉ ተባሂሉ ግን ዝሰማምዓሉ ዝያዳ ግን ምስ ሰይድ ዝሰማምዓሉ እንታይ እዩ ነቶም ምስኡ ኮፍ ኢሎም መራሕቲ ኮይና ሃገራዊ ሒስና ጀጋኑ ኮይና መፂና ዝብሉ ኣብ ጥቑ ኮፍ ኢሎም ዘለዎ ሰባት ንዖም እቲ ወርኒንግ ነይሩ ማለት እዩ ፍጹም ከይተሓስቡ ከምዚ ዓይነት ነገር ብፍጹም ተሓስብዎ የብልኩም ኣነ ብግምተይ ሓደ ካብኦም እውን እሱ ትዘረባ ዝተዛረቦ ንዓታቶም ምዃኑ ዝገመተ ሰብ እውን ኣይመስለንን ስለዚ ቀንዲ መሰረታዊ መልእኽቲ ናቱ ነቶም ምስኡ ዝነበሩ ዝኾነ ይኹን ኮንትራዲክሽን ከይተልዕሉ ዝኾነ ይኹን እንታይ ሽም ንገብር ኢና ምስኡ ከዓ ትኽብሎ ፀናሕኩ ብደገ ዝመፅእ ወይ ብዲፕሎማሲ ዝግበር ተፅዕኖ ዘይትዛተዩ ናይ ሓባር ገለ ዘይትገብሩ ዝብል ክመፅእ ስለ ዝኾነ ነዚ እውን ኣቐዲሙ ማለት ኣቐዲሙ እዩ ፈልጦ ነይሩ እቲ ባህርያትና ኣካያይዳና ግርህነትና ዴና ክንብሎ ዕሽነትና እቲ ስቕልካ ምኻድ يريو سلز نبري أقدمي warning يهب نيرو مالتي سلزي هزب خاشعو خقاوم يكل نوع قوميت بالمهنيات experience يلن تن قربنا حمساتات زنبرا تفلاليا ودبات مودات 40 حمساتات زنبرا بزح يقبران مالتي سلزي تمكرو زي بلو قال ملي كل عال نيرو قال زبل قمت حلو نخون قن ايكونن هزبت وانتي بحقوسي سخيرو نيرو مالتي لازم سروحي يسرح نيرو وانتي زبال انت بلي وانتي زرباناتو يو مهنياتو جغناي هيرو نصانه زاكل حزب مصيو انتاي بلو نقال يومس بتحقوسو الى غايلا خورس اب حدا غزا كلبوم بطيمت ميتو خاب دغمصن سولس نخيسوم نقال يوم بطيمت ميتو غديفوم غلا زبل زربا تسمع نيري سلازتي ملختناتو نعوي مالتي دحروز توسد سقمتات نابنت وقات حرنت سي
سند يوم ناتهم نايت قالس السند يوم بقى بهوت زلو سند ناتو يوم مو بعاب خبري يختحزون مزقباك والكا سواتنا استسوى خيديو نتزلو جن مرأيا نايتي خبرنات كات بغير كا يختحزون مزقباني رو نعم جن እዚኦም እንተተላዒሎም እውን ገለ ነገር ክመፅኦም ኢሉ ብመሪር ከም ዝህሮም እዩ ተገይሩ ማለት እዩ ህዝቢ ከዓ ሓንቲ ክገብር ኣይክእልን ምክንያቱ ኦልሬዲ ካብቲ ህዝቢ ነቲ ውድብ ተነፂሉ ኸይዱ አይ ቲንክ ኣነ እንታይ ክውስኸሉ ይደሊ እቲ እንታይ ኢና ንብሎ ነቲ ህዝቢ ገባር እንዳበልካ ዝኸይድ ፍልይ ዝበለ ደርቢ ኮይኑ እቲ ተቃላሳይ መፅኡ ንሱ ኩሉ ነገር ከም ዝፈልጥ تهزب خا بأسنا يتم دقنا يبعلون قدام يفتحوا إلو نفس زرحة قالوا أنت متسوون أتا سبعي أتا غشي أتا سبعيتنا بالكاسل زخيد أخورت زي بلو بقدم يو هذا تاشم غير ونير مالتي أبتانا داويت حتى خسجر مجمراتي قدايات أرات أريو من يونتي رفرندم تشير كغورو زتمرصه نتي رفرندم زكايد كوميتي تشير زغورو زنبره من تخلي زبال هابني دكتور من زبال دكتور قال تخلص بحالي اذا سبعايزي ناتو بي اتش دي ثيسيس ارترا اكالي دكتور اماري تخلي ثيسيس ناتو بي اتش دي زوسدلو دكتور اماري نبلو ኤርትራ አካል ኢትዮጵያ ይሉ ዝደምደመ ሰባይ ንምንታዩ ንሱ ተሓሪዩ ነዚ ጉዳይ ዝክገብር ብህልኽ ድኾን ይኸውን አንታ ግናይ ንስኻስ ብዛዕባ ኤርትራ ዚልካ ነርካ ሕጂ ግን ደስ ከይብለካ ንስኻ መርሓዩ ኤርትራስ ነፃ ትወፅእ ኣላ ድዩ ወይስ ገለ ካልእ ቀዳድ ነገራት ይህልዎ እዩ ኢልካ ክሕትት ይኽእል እዩ ማለት እዩ أبتي بروسسنا ريفرندم جن يونايتد نيشنز سيفولت يومي مغنياتو بعلي دبدابه تصحيف لهم بإثيوبيا مغنياتو إثيوبيا أبتو وانتي أنا بحيلهم حزم له جن this is my own territory جزاتي يلون يرون تزخون كم زاحج جنري أزلنا بكلمة أنا رؤي زخنا أبنت ناي سومالي لاند نبلا زلنا أنا أتناي لهم سلي زولو زلو كم مخوني كخوني خيلي جن United Nations كا I think committee سيدوميوم the observers تستقصري ناي referendum جن clearly أب إيرترا أب إثيوبيا I think أب السودان ون أب السعودون نيرو داينا برا ناي فلتن جن زيهم أب تكوابي أمتي United Nations ولتو زي أب أوروبا أب أمريكا استقصري العلب بالكات هكارد ختجز الكاس سبهلي كم زي سيرمونيال نجار كام توقع أصل ذلوا دعنبر نسوا أي تقطرن مغنياتو ناي دياسبورا أي تقطرن يزبل ما تخلي 98.9 دي قال زبلو 99.8 دي ولا 98.9 زبلو ناي دياسبورا هاي قطر كاي زبل I think تاجدت أون تلو إني بزغرب أول ስለዚህ ንሱ ብዕሊ ተፈሊጡስ ኣብ ዩናይትድ ኔሽንስ ተመዝጊባስ ኣብ ዝኾነ ይኹን እንታሽሙ ገይሮም ሰዲዶማስ ወላ ኣብዚ ሕጂ ዝረኣናዮ ናይ ሂማን ራይትስ ገለመለ እንተዛሪና ኣብታት ክትኣቱ ይትኽእልና ስቑኢሉ ኦርጋናይዜሽን ናይ ኣባለ ሃገራት ዝኾነ እየን ወካይል ዝሰዱ ማለት እዩ ስለዚ እቲ ብዛዕባ ነፃነት ويكا إيرترا تبهال هاجر كاب إثيوبيا استنصتلو استفليتلو قداي بعلي انت عشو مغيري in fact إثيوبيا أتبيز بالجون سبنسرز بهال أما خارينا هيلي سلاسل نوبرز صحافو مصحاف in fact United Nations كخصص يلو جمرو لغزيون نيرو توانتي زنبكو نيرو مالتي لذي تينا إيرترا نصا مخان بعلي أب عالم تمزجباس أبالنت وسيداس تخيد زلا هجريا أبال هجرات أفريقيا ون إياه أب كم زختاتي تخيل نخا سيفل محبر كون
ولا زحيل كانت تحيل كاي تخيلنا مخنياتو ناي ستيتس أبال النت سلز بخونيتي يتمحبر مالتي لذيتي كومز دي حروق ناي وشت نعناتنا بحقن سرعة بقوام زمحادر ديمقراسياوي زخونه حزبي دمص زهابلو ناي مغبار ጉዳይ ግን ናይቲ ናይ ውሽጥናትና እዩ ማለት ናይ ውሽጢ ኤርትራዊ ውሽጢ እዩ ስለዚ ኣነ ብርኢተይ ከምዚ ዘለኒ ብዚ ሞ ብዙሕ ከዓ ተዛሪበ ይቀኒለ ይወዲ ኣለኹ መምህር ዘሩ Thank you, Bit. Well, بزخون مجدي تي باز جزء هبو ملسي مثلا صا ويشتي إساس لبي إساس نتاينيرو أين برد زي قدس أموداتو أتراتارون ينبر مخنياتو تبوز تمدب شيرك قبوز تمدب يتراوي نبعلو يترا أكال إيجيبيا نبارا زأمن سلازنا برا يكون نمبر أموداتا بعدي فإيجيبيا يستفليت ناس هاجر مخانا أمينو استقبل UN سلاز خايو هبال نايتن نعلم ناس هاجرات زي اللايل ملي سلنالو سيد ቴንኪዩ ሰላም እንደገና ኣብታ ናይ ረፈረንደም እያ ክምለስ ደልየ እሳኻ ብ81-82 ኣቢሉ ይመስለኒ ኣብ ቻነል 4 ናይ ዓዲ እንግሊዝ ንሜዳ ኣትያ ንኢሳያስ ኢንተርቪው ግብራቶ ነይራ ኣብቲ ግዜ እቲ ሳቤ ረፈረንደም ክወሃበሉ ህዝብና ኢሉ ኣዋጅ ኣውፂኡ ነይሩ ሕጂ ኸ እንታይ ትብል ኢሉ ሓቲትዎ ንኢሳያስ ደዝመን ሃምተን ይመስለኒ ሕጂ ኢሳያስ ከዓ መልሱ እንታይ ነይሩ ድሕሪ 23 ዓመት ምቅላስ ንሕና ብረትና እዩ ረፈረንደም ናህና ዝብል መልሲ ይዛሃበ ነይሩ ኮይኑ ከዓ ኣብቲ ድሕሪ ናፅነት ምምፃእ ግን ሕጋዊ ልባስ ከነልብሶ ስለ ዘለና ከምኡን ዓለም ክትኣምነልና UN ክትኣምነልና ኢትዮጵያ እውን ኣብቲ ክሌም ዘለዋ ናብ ኤርትራ ንኹን ዘፈላ ኢልካ ተገብረ ይበሃል ብዛዕባ እቲ ናይ ሳውዘርን ሱዳን ይኹን ANC ይኹን ናይ ሳውዝ ኣፍሪካ ዛኑ PF ካ ተሓይሽ ቁርብ እምበር እሶም ነቲ መንግስቲ ብዙሕ ቻለንጅ ገይሮም ሞኦለስ ስዒሮም ዝኣተዉ ኣይኮኑን እንታይ ደኣ ኣብ ናይ SPLA እንተደኣ መፅኻ እዚ ጀነራል ወሲድና ምዚ ናይ ቡሽ ኣድሚኒስትሬሽን ፎሬን ሚኒስተር ነበረ ንሱ እዩ ብሓይሊ ፀቂጡ ከምኡ ዘግበሮም ኣብ ኬንያ እምበር ንሶም ንባዕሉ እዚ ናይ ሱዳን ዝነበረ ናይቶም ተቃለስቲ ሓላፊ ኣፈኩ ኢቨን ሂዝ ኔም ቱ ቢ ኦነስት ዊዝ ካብ ዩጋንዳ ክምለስ ከሎ ኣብ ሄሊኮፕተር ዝሞተ ንሱ ንባዕሉ ግሬተር ሱዳን ዋን ሱዳን ንሱ ንባዕሉ he wants to be one day the leader ዝሓልም ዝነበረ እዩ እቲ ዝመፀ ግን በዓል ኮሊን ፓወል just call his name ፖሊን ካውሊ ዝቀልጠሉ ነበረ ኣብ ኬንያ ኮይኑ ነዞም በዓል ዑመር በሽር ከም ተሪገርኩም ፋፋ ክነብለኩምና እንዳበለ ሳንክሽንስ ክንገብረልኩምና እንዳበለ after you go away ግን እንታይ ገይሮም they just gave them 5 years come the Morris government of national unity but after 5 years you will have your referendum and then that was garangno also was ረኸቡሉ ጊዜ ነርምስ and that was how they settled their difference the same thing happened in South Africa ንበዓል ኦሊቨር ታምቦ ክቦም ኣይደለን
نسم مانديلا بتوم eminent groups كيروم ببعال أوباسانجو شيف إميكا إذكم أنتناي commonwealth مراح زنبره خمسة ساعات نيرم آتيوم حرة بلومو in fact أوش تقوله renounce their violence لهم أبزخين كمو suicide دقوتي هاي قبعة كاليلو أبدقوتي I return to you with a deep sadness you are still suffering under this inhumane system إلوا أما جمريا معانتي أبكاليت معانتي ما from today negotiation today كوينو برات يلن كاب حجنينو throw all your machetes throw all your masks guns and bullets نابتي بحري إلوم كم قبره لها نبع البفنا ناي PAC تم أزانيا جروب زبل دورو نبع الهاني نتم راديكال سكول لو قتلهم جرام السجن أبناء إساس أبناء حقنا ترى مسيناكن إساس كل زي أمي داخل ترسوا مسيو قبل الكوين مسيو that's why until today Nusu is becoming like a thorn in the side كان دي حضر حمام كاساي ملس كا خويننا دلو بدحريو جن تي بدحرتي حاشوية لندبولو كاو جن أب كينات أتينا أب نايتس عن شمنتم ساعتوي كسا حجي أب تزحل كينات أتي بدحري انتا خوينم كاب وزعبي علنا كاوزعبي قدالو نزخ نصاري لنا بيماندو بستغامدو مس سوداندو مس جيبوتي مس صوماليا مس إثيوبيا داولي كسا حجي أب إنكليل غبرلو إتز غرم جن إتز بيك سامع أسيو خمسي لو خطورو thank you Thank ودي الله you. مهري Thank you, Said. كل examples زقرب كايو تتقاليلو أب دحر ريفرندم دا بأواج ينقرن نمبر ملكو كميدا سريع وز مسايين سلازم تعمل مالتيو نحنا هنا زغل خيفرتنا صحنا ويكاتي هزبي أميدا زرح زنبرة زبكع زنبرة زي فلت نيرو زفلت زنبرة زقاوم زنبرة ناطف أمسي تزترفه ولا تسكيم ويمصع مس هزبو خوينو لوط خجبر زفتنه أبل مريحنتن كادنون طفير الله كاب جس هزبو أب مش قراؤر كسرن كأفنن كاب تجبره هليون اللو ديالن زي فلت كاب زنبورو كادرات مويتهم علو زبهالو اللو خاء نانصهو مصيو مالج سلازي سعيد زبلنا زلو انتاي تسريح زمصاي تسريح زمصاي موداتان تهزب خاء نغيرو انتاي زنغرو زلو هزباوي ፖለቲካዊ ምንቅስቃስ ወይ ውደባ ዝበሃል ኣይፍቀደልካን ኣሎ እዩ ዝበዘርነት እቶም ንዕኡ ክለዓዕሉ ዝኽእል ውስጠ ምስጢራቱን ኣመፃፅኡን ዝፈልጡ ፍንሕ ከይብሉ ከዓ ዝቕንፀል እናተቐንፀለ ዝእሰር ዝሕየር እናተሓየረ ነቲ ካብ ሜዳ ሒዝዎ ዝመፀ ጉዳይ نستم تسكيمو موزمات يقصلو الله يزبلنا زلو سعيد سلازي كابزت وساخي ويون مستفلي رئيتو نتليو ويكا نتستباهلي نعمقنا كان أربلو النخل نرأي داويت نتا زحاتت كايا حتو ملس رخيبادو رخبتن رئيتو ختب تخيليها اوكي يا زرو
أنا ومسز بلوكو سامع بحقي بتايد بهالجاب بلكا ساب كارتاري إنايو أب يونايتد نيشن تقبلنا ترخيبها قدم لك بهالالو زي يوجن كل جزء مجمع نجر حداش هاجر تفتر كلا يونايتد نيشن تفتر كو كل جزء حالوانا حزبي ناي حزب دحنتي وكالنا حزبي يونايتد نيشن كم تزبهال عب تكبار كوا خلي يخون دا أمبري كم تزبهال سي حلاو نا حزبي حزب بقمي تايد بهال جبرالو سلام ركبالو دو وتي دلو قوام كم محايشة لو تم محايشة دي كل جزء أبحا حمش عمت تايد بهال جبر حداش هاجر تفتر كلا بتحقنا انترناشنال كل جزء يونايتد نيشن جن كسر حجي ولا حتى هاون ولا غير هاون اب هاجرنا زغبر زلو ساعات كله نري لنا غزارسو اساسي اتا حجي دال سيد جلساسي غزارسو سي نرفراندوم كمان دي ام سب زربري بقلصنا نحنا خنمصينا ادلينا نحنا في سعرنا يزبلولي حقي صبال اغنا عزلون من يقتلوا من رسيا عمل سيد بلا سلزي تقلبت تحرك كريلنا بساعات زي دوب كي تحنصصي نصانت اي اوجيني نصانت دوب كحنصص الله تصاريو تصافيفو كحنصص الله ግን ኢሳያስ ካብ መሰረቱ አይደለን ዶ ባድመ ተረዲኩም ከዛ እሱ ተዋሂቦም ከም ስርዓት ተዋሂቦም ንወያን ولا بعلاتهم حزب غمر زغلصو حنت قال الله كمان صبو تصحبنا حزب غمر ابو زنبركا تمسكروي ابون يرم تقادلتنا حزب غمر تسوغيغوم ينكو ويانا سيغومي هنا تباهي مساتهم تايد بحال من مرحنتهم مسرعو معل درع لهم دحق اسلنا نركبولينا لهم نركبولي لهم كاني اي غورون اي تحنصصن دوب كاي تحنصص تصافي وهي تحنصص اب عدنا نحركمو حدا سب كموت كله توراسي كل جزء كل اصاريخا نسلسته ورحن 4 وحي اسمحيكا كل اصاريخا يورشو زحز احنا ግን زي عايزه تركبنا السخام مواقينا خوين حلفو اساسكو ولا بزنا حدش تايد بحال سمع كبر كله مسابي ابت مجمره نا مجمره زنبرت عنكس كابتن شوعته زنبرت مجمره دوب بتيز بولكمو مسرت تمازيزنا كنحسسو ينا يزول نيرو ابي نسخ غبرالو قداميت نمبر 1 نسانرا ግን اساس عشاشيل تلفوا غديفوا ابيوا تحار كمان اجيدو نجيرنا نقاتي انس دهيجسي كله ناتي حلفنت معخا يبكالخو الحمد لله كاسها تايد نسخا مرحنا قبل كله حدا يبلك ولا بناي تايد بال بترا تايد بال كترت لخنكا أنا نسدرايكم إلى خبن تداخلنا بعلقنا جن نعكتنا هنا سلسي أتي نتعنت نسوك كم زي تايبال كم زي دلي نتعنت كم تتقالس نريقول لنا كله أتي الدوب أي حنسة اللي حنسة كله تايبال قبرله سلسي كم تا عن توي كتجرب سنة ولا والدبوس تقاسا ولا سيد تقاسا كله نحن نريقول لنا حقيو بزنا نبلنا جنسي نحنا سلمتاي تنعقبوا اي كالنا سلمتاي تهزبي اب دياسبورا زنبر كمان دل حدث الكيم ادميسو منبر بزح زي متبزح هذه سي بلكاسي نحلاز بلكاسي انا بدو سيد بدو خنبر هاجر نصاي وصتن قال ملك كم دلو اتي اغباب ناي نصانت اواصاصي جزا حلخ زبله نعوس هتصبينا نرأيو ادولكم بري انا دا بقلصمو سواي حزب ኤርትራ بقلصمو 30 عامات محمد دفاچو سيتي شعيروم ينصلاتو ግን ገረብ بحالا ግን ተጻዊትልና انا هجي تايد بالك غبرو زيكونكو كمسو زنبر كمان ብዙሕ ግዴታ ይጻወቱን ተቃዒና እና ተቀብልና ኩላና بردرجة ملي سماهم أنا ناتهم الرأي يدلني أنا سي نعزي سي نتعنت هاي وسدنا قبل يكون كسي نتعنت ناسي نايب حتى ملو نتعنت دينا رخينا المبادرة شو سيزخونا أنا قل جزيز ناي ودواو نتعنت يدول
ውድባዊ ነፃነት ኮይና ከዓ እኒሄ ለበይኑ ውሒትዎ ሓንቲ ክንገብር ዘይንኽእል ብጣዕሚ ፅቡቅ ዳዊት ኣነ ካብዚ ክዝክራ ዝደሊ ኩሉ ግዜ ዕላማ ኢሳያስ ናፅነትን ልኡላውነትን ኤርትራ ኣይኮነን ዕላሙ ንኤርትራ ኣብ ውሽጢ ኢትዮጵያ እዩ ዝሪኣ እናበልኩ ጠቅስ ሕጂ ካብዚ ዳዊት ዘዘከረኒ እንታይ እዩ ኣብ ኢትዮጵያ ከይድሉ ዝነበረ ግዜ ኣብ ሓደ ኢንተርቪው እንታይ ኢሉ መሊሱ እዚ ዶብ ዝበሃል ቁም ነገር ኣብ ዘይቁፀረሉ ደረጃ ኢና በፂሕና ዘለና ኢሉ which is into confederal or confederation ክንከይድ ንኽእል ኢና ሕጂ ገና ብሕዳሳን ከላ እቲ ሃገር ንዕኡ እንተርታይን ክገብር ዝኽእል ወይ ከስርሕ ዘኽእል ሃገራዊ ትካላት ኣብ ዘይብላዕ ብመሰረት ትንሱ ዝደልዮ ጥራሕ እዩ ናብ ዝደልዮ ወስዳ ደልዩ ብተወሳኺ እውን ዘሊልና እንተሪኢናዮ ናብ ቅድሚት እንተ መፂና ቀሊል ኣይኮናን ምስ ኣቢ ክዛመድ እንከሎ ናይ መጀመርያ ውግእ ናይ ባድመ ህወሓት ናብ ኢትዮጵያ ምእታው ዕንቅፋት ስለ ዝኾነ ወይ እምበር ናይ ዶባት ጉዳይ ኣይሸጊርዎ ይኮነን ምክንያቱ ጥሒስዎ እቲ ናይ ዶብ ጉዳይ ፅባሕ ቁም ነገር ኣብ ዘይከውን ንሉ ደረጃ በፂሕሉ ካበሎ ፅባሕ ዝስራሕ እዩ ግን እቲ ዕንቅፋት ዝኸውን ዘሎ ህወሓት ኢሉ ህወሓት ንምጥፋእ እዩ ካብ ስልጣን ናይ ኢትዮጵያ ንምልጋስ እዩ ውግእ ባድመ ተኻይዱ ከረጋግፆ ይከኣለን ምክንያቱ ሚዛናቱ ዝተዘናበዐ ስለ ዝነበረ ኩሉ ሰዓብ ሓንጎሉ እቲ ኣምሓራዊት ኢትዮጵያ ክትቅፅል እዩ ንሶም ይቃወሙ ስለ ዝነበሩ እዩ ነቲ ስልጣን ናይ ኢህወደግ ኣጋጣሚ ኮይኑ ከዓ ኣብ መንጎ ህወሓትን ኣብ መንጎ ብልፅግናን ምፍሕፋሕ ኣብ ዝተፈጥረሉ እታ ንዕኡ ተስግኦ ናይ ሰሜን ሓይሊ which is ናይ ትግራይን ናይ ኤርትራን ብተንኮሉ ከጣፍኣኒ ዝኽእል እቲ ቂም ዘለዎ ሰብ ኢሳያስ እዩ መንግስቲ ኤርትራ ዶ ብደረጃ ትካላት ዲስካስ ክገብረሉ ዶ እንታይ ዶ ዘድልዮ ይኮነን ምክንያቱ ኣብ ኢትዮጵያ ንጉስ ተፈጢሩሎ ንሱ ከዓ ምስቲ ንጉስ ናይ ኤርትራ ኮይኑ ክውድኦ ተበጊሱ ማለት እዩ ስለዝኾነ ከዓ እንታይ ኮይኑ ንዓ ነዛ ናይ ክልቴና ሓጉሊ ነጥፋያ ኢሉ ጌም ኦቨር ወያኔ ኢሉ ኣትዩ ማለት ኣብ ዝምድንኦም ቅድሚ ትውግእ ምክያዱ ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ህዝቢ ኢትዮጵያን ፍልል የለን ሓደ ህዝቢ ኢና ኢሉና ማለት እዩ ከቢድ ውሳኔ ባዕሉ እዩ ዝውሰን ህዝቢ ኢና ሓደ ህዝቢ ኢና ካሊእ ብዙሕ ነገራት ኢሉ ኣብይ ኢኻ ወክል ኮንካ ትመርሓልና ኢሉ which is ኢትዮጵያ ኣሊት ትገብር ማለት እዩ ምክንያቱ ናይ ኢትዮጵያ መራሒ ሎሚ ዝሎ ፅባሕ ካሊእ ኣብይ ክመፅእ እዩ ስለዝኾነ እዚ ኩሉ ስርሒት ናይ ኢሳያስ ኣብ ውሽጢ ኢትዮጵያን ኤርትራን ቅርኒ ኣፍሪቃን ንምስርዑ እዩ ነይሩ ሕጂ እውን ኣተኣማምነካኒ ስለዝኾነ ውፅኢት ናይቲ ንህዝብና ኣይትሕሰቦ፣ ኣይትሕለሞን ፖለቲካዊ
ምንቅስቃሳት ወይ ውድባት ሰሪሕካ ብዲሞክራሲያዊ ኣገባብ ናብ ስልጣን ምምፃእ ዝብልዎም ውድዳር የለን ኢሉ እቲ መልእኽቲ ናብ ህዝብና ሰዲድዎ ባህላየ ናብ ህዝብና ዝጠመተ ኣበይ እንበር ህዝብና ክብል እንከለኹ ኣውራት ውሽጢ ዘሎ እቲ ብደገ ዘሎ ክቃወም ዝፍትን እውን እንተኾነ እዚ መልእኽቲ እዚ ናብ ህዝቢ እዩ ኣይትሕለሞ ስለዚ እቲ ጉዳይ ናፅነት ጀብሃን ህወሓትን እናተዋግኡ እንከሎ ብዛዕባ ባድመ ሓይልታት ናይ ሻዕብያ ምስ ወያነ ነይሮም ብድሕሪት ብቐጥታ ትውግእ እኳ እንተዘይተሳተፉ ኢንከረጅ ገብሮም ነይሮም ባድመ ናትና ኢሎም እናተዋግኡ ክሌም እናገበሩ ንሳቶም ከዓ የበራትዕዎም ነይሮም ጀብሃ ብሰላማዊ መገዲ ክትፈትሖ ደልያ ኣነ ካብ ሽዑ ዝነበረ ዝፈልጦ ዝነበረ ሓበሬታ እንታይ እዩ ወል እቲ ህዝቢ ኤርትራ ኣብ ትግራይ ዘሎ ህዝቢ ኤርትራ ውደብኡ ምስ ሰውራ ኤርትራ ይኸውን ምሕደርኡ ግን ኣብ ሃገርኩም ይነብር ስለ ዘሎ ብሲቪል ኣድሚኒስትሬሽን ምሳኹም ይኸውን ተባሂሉ እንተተናይዶ ጉዳይ ግን ንሓባር ፀላኢ ስለ ዘለና ሓቢርና ፀላኢና ነውፅእ ኣብ ዝመፅእ እዋን ተዘራሪብካ ክፍታሕ ዝኽእል እዩ ኣብ ዝብል እዮም በፂሖም እዚ በዓላቶም ሰሮባይቶን ካድራቶምን ክዛረብሉ ዘለዎም ጉዳይ እዩ ግን ዝረኸብኮ ዝነበረን ሓበሬታ እሱ እዩ ከምዚ ኢሎም ተፈላልዮም እንከለው ነቲ ሰራዊት ኣብኡ ዝነበረ يعرفوا له كهرمو جميرة يهرمونا له وجي خطلنا له هابكونه تخلاخلو بلومي لهم لا توين اي بعد موج ابتوانتي هلا عيلو كباد ما يكون كاب كبابي وصراري قاوس يحتم جبها مالج ستيل شعبا دحريقا مالو جبها بخلتيهم تهاري ما اختوصن كلا تمليسهم بعدن من كبابي انحيزهم عسرت شو عالتعامت دي عسر شو منتعامت من ما يبلوم ايبو تاخم من يبلوم وصيبه سلامنتاي دا طبعا شمونتن زعبا بد موقع لهم زبل حتو نريو زلنا سلازي إساياس اتي أبوشتو زلو حلمي نبينو منت ولكة بوليتيكاوي سلطان انت أبلاحتاتاتون ترح ديزاين جيرو ناقبور زمسن زغطسن زلون بهلا يعني أو بي وباي وبازدي هلا واه تنقض بزح عقبه يزل بقدح اوه صبو نزاني سمعان شو مونتن سلع الكيان ده انا تا دوكمنت ام بي بي صبو ان فاكت بزلنا عدي راديو نيرات الناس تشكوا مسايل لنمر ام بي بناينا الساتا تولاد اللخا من قالناتو ግን ናይቭ ዝኾነ ኣተሓሳስባ እዩ ነይሩ ናይ ቶም ወያኔ መረብ ምላሽ ኢልኩም ኢኹም መረብ ምላሽ እንተዳልኩም ካብኡ እንድሓር ንመረብ ኢና ንኽተል እምበር ካብኡ ደቡብ ዘሎ ናትና ኢልኩም ክሌም ክትገሩ ትኽእሉን እዩ ናቶም ኣርጊመንት ይኹን ዓሊ ግደር ይኹን ኩሉ ጋሽ እወ ብሙሉእ እቲ ናብ ጋሽ ስለ ዝኣቱ መረብ بخومي زبلتي ناتاتهم أكايدا زنبري دحراي جن كم تزبل كايو كوفيلوم ترى راديوم بصحوف ملكة ترى راديوم تاش مجروما أبت وانتي ذكرن بتكابي توم حرستوت توم هزبي سيمينار خدلو I think ريخو ما أنتم تولدي
ተወልደ ገብረ ስላሴ هو ዘካይዳ ቪድዮ ነይራ يس ምክንያቱ ብርቱዕ ሕቶ ስለ ዝነበረ ካብ ህዝቢ እንታይ እዚ ወያኔ ምስ ሻዕብያ ትራኸባላ ዝበሃል ሲ እንታይ ጭብጢ ኣለኩም ዝብል ሕቶ ስለ ዝመፀ ይዝከረኒ ሓደ ስካብ ዝበሃል I think ዞምኡ ንዓብደላ ድሪስ ይመስለኒ በዓል ንሱ ቪድዮ ሒዞም ከይዶም ዝብለካ ዘለኹ ቦታ ዝቐድሕዎ ንሳቶም እዮም ክሳብ ገለገለ ብትውግእ ዝተማረኹ ትግራዎት እውን ኣርእዮም እዮም ማለት እዩ ስለዚ ትስምምዕ ምስ ጀብሃን ዳሕራይ ግን ኣነ ብዙሓት ክዛረቡ ሰሚዐ ብዛዕባኡ ሓደ እዚ ጀነራል ሃይሌ መን ኢና ንብሎ ተኸስተ ሃይሌ ዝብሎ هو ብዕሊ እቲ ጉዳይቲ ከምዚ ምስ በሉ ግደፍዎም ድሓን የመሓድሮ ዝብል ትእዛዝ ካብ ኢሳያስ መፂ ዝብሎ ንሱ يا እቲ ከም ዝበሃል ዘሎ ግደፍሎም ኢሎሞም እዩ ዝበሃል መንዩ ሓደ ካሎ ወልደ ስላሴ ዕቁቤ هو እውን ኣብኡ قاش ነይረ ኢሉ أما حضار الزنبل ኣመሓዳሪ ነይሩ ኣነ እውን ፈልጠ ኢሉ ዝተዛረቦ ነገር ኣሎ ብዛዕባኡ ስለዚ እቲ ናይ ባድመ ሕቶ ኣካታዓይ ብንግሁ ኣካታዓይ ስለ ዝነበረ ኣብታ ዳዊት ዝበላ ኢና ክንመፅእ ኣብ ኢንተርናሽናል ሎሲ እዚ ኣህጉራዊ ሕጊ ሓደ ኣበሃል ኣሎ ስቴት ሳክሴሽን ዝበሃል ኣሎ ክልተ ሃገራት ክምቀላ ከለዋ ወይ ክልተ ሃገራት ክሕወሳ ከለዋ ከምዚ የመን ደቡብ የመንን ሰንዓን ክሰምራ ከለዋ ጀርመን ክልተ ጀርመን ብሓደ ክኾና ከለዋ ቼኮስሎቫኪያ ዝነበረ ክልተ ክኾና ከለዋ ዝተፈላለያ ብሶቪየት ዩኒየን ዝነበራ ክባታተና ከለዋ ኩሉ ግዜ ንዑ ዝምልከት ሕግታት ኣሎ ማለት እዩ ስለዚ ሓንቲ ንበይና ካብ ኤርትራ ምስ ኢትዮጵያ ነበረት ክትፍለ ከላ ሰርተይን ጉዳያት ኣለዎ ከምቲ ክብሎ ፀንሐ ክትርከቦ ኣለካ እቲ ዶብካ ካበይ ናበይ መሬተይ ብፍላይ እዛ ናይ ባድመ ሕቶ ናይ ቀደም ሕቶ ስለ ዝኾነት ወላ ንኣይስካ እታ ፀያቂት ዝኾነ ጀብሃስ ከምዚ ገይራ ነይራ ኣላ እሞ እዚ ግን ናትና እዚ ኢሉ ክለዓለሉ ዝኽእል መገድሲ ብዙሕ ነይሩ ማለት ካብኡ ጠቕላላ እቲ ናይ ሕቶ ናይ ዶብ ሕቶ ክለዓል ይኽእል ንሱ ከመይ ጌርካ ክትፈትሖ ከም ዘለካ ወይ ከዓ እቲ ዝተረከብካዮ ምስ ሱዳን ዘዳውበካ ብንፁር ክትሕዞ ኣለካ ምስ ባሕሪ ዘዳውበካ ምስ ጅቡቲ ዘዳውበካ እዚ ኩሉ ክትርከቦ ኣለካ መሬቱ ማለት እዩ ብሰከንድ ስቴት ሳክሴሽን ዝበሃል ከዓ ህዝቢ እኮ መዓት ህዝቢ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ኮይኑ ይሰርሕ ነይሩ እዩ ወላ ኤርትራውያን ይኹኑ እንታይ ኢኹም ትደልዩ ኤርትራ ዲኹም ትደልዩ ወይስ ኢትዮጵያ ኣብቲ ምርጫ ናቶም ኣቲኻ እንተ ኤርትራ እንደሊ ኮይኖም ምስናይ ኩሉ ናታቶም ጥሮታ ድዩ ገለ ዘሎ ኩሉ ብሕጊ ኣስፊርካ ኢኻ ሃገሮም ክምለሱ ከም ዘለዎም ትገብሮም ካልእ ንኤርትራ ክትሃንፁ ክትብሉ ዘጥፋእኹሞ ወይ ዝተለቃሕኩሞ ገንዘብ ኣሎ ዶ ኢንተርናሽናል ዴት ዝበሃል ክንካፈሎ እንታይ ኣሎ ኢልካ ትሓትት እንተሎ እውን ምስኡ ኮይንካ ዕዳኻ ትፈልጥ ናይዚ ኩሉ ናይ 30 ዓመት ዝነበረ ውግእ ዳመጅ ጥፋት ናይ ህዝቢ ካብ ቦታ ናብ ቦታ ምግዓዝ ናይ ህዝብና እዚ እውን ካሕሳ ኢኻ ሽዑ ኢኻ ተቐምጦ ማለት እዩ ተፋቀር ከም ኣሕዋት ተሓሳሰብኩም ጓና ዝበሃል ሕጂ ክልተ ሃገር ኮይነን ስለ ዘለዋ እዚ ጉዳይ እዚ ምስቲ ስቴት ሳክሴሽን ክርእይዎ ነይርዎም ብንግሁ ግን ኢሳያስ ነዚ ኣይደለን ኣይነው ገለገለ ሰባት ኣይደልን ኢሳያስ ምስ ኢትዮጵያ ክብል ኖ ኤርትራ እዚ ኩሉ መስዋዕቲ ዝኸፈለት እሞ ምስ ኢትዮጵያ ሓደ መንግስቲ ክገብሩ እሞ ካሕሳ ንኤርትራውያን ዝኸውን ኢሳያስ ከም መራሕናታ ምስ ዝኸውን እዩ ብዝብል መልክዕ ክጥቀመሉ ድልየት ነይርዎ ዝብል ኣነ ማለት እዩ ሓደ ካብቲ ምስ ወያነ ዘባእሶ ከማን ንሱ እዩ እሳቶም ኣብኡ ከም ፓወር ኮይኖም ክኸዱ ይደልዩ ኮኑ ነዚ መን የረጋግፀልካ
እንዳልጋቸው ጽጌ ዝበሃል ትዝክርዎ ኢኹም ንሱ ብዕሊ ተዛሪብዎ እዩ እዚ ኣብ ቪድዮ ኣሎ ከም ስርዓት ንሱ ከም ተዛረቦ እንታይ እዩ ዝብል ኤርትራውያን ክፍልዮ ድሌት ኣይነበሮምን ግን ወያኔ ካብ ኤርትራውያን ክእለቶምን ትምህርቶምን ብቕዓቶምን ክወዳደርዎም ከም ዘይክእሉ ስለ ዝፈልጡ ብዝተኻእለ መጠን ካብኦም ክርሕቁ ከም ዘለዎም እዮም ገይሮም ኢሉ ይዛረብ ንሱ ካልእ ሓደ ግዜ ጽሑፍ ጽሒፉ ነይሩ ኣብርሃም ያየድ እዩ ዝበሃል ትግራዋይ ካብ ነዊሕ ግዜ ተቃዋማይ ናይ ወያነ ዝነበረ ኣብቲ ናይ 2005 ዝነበረ ናይ ቅንጅት ገለ ዝነበረ ንኤርትራ ካብቶም ዝኸዱ እዩ ስለዚ ብኡ እዚ ኤርትራ ኢሳያስ ዝገብሮ ዘሎ ሲ ንዛረቦ ንሕና ንቐርቦ ኣለና ክንቀርቦ ብቐሊሉ ክንረኽቦ ንኽእል ኢና ኢሳያስ እሞ ንምንታይ ዘይንዛረቦ መሰል ናይ ህዝቢ ክሕዝ ክሕሉ ኢለ ሓሳብ እንተሃብክዎም ካብቶም ተቃወምቲ እዩ ዶክተር ገለ ዶክተር ዝብሎት ፅሑፍ ኣሎ ምሳይ ኣብ ዌብሳይት ዘርጊሕዎ ነይሩ እንታይ ኢሎም ኣፍካ ዘይትሕዝ ከም እንተዘይገይሩ ዳ ኢሳያስ ከመይ ገይሮም ናበዲኦም ክምለሱ ናበዲኦም ኢትዮጵያስ ከመይ ገይሮም ክምለሱ ኣፍካ ሓዝ ኢሎም እሞ ኤርትራውያን ንስኻ ንርእሱ ካብ መዓት ቦታታት ናይ ኤርትራ ካብ ትግራይ ተወሊደ ባህላ እዩ ኣብርሃ ያየ ዝበሃል እዩ ምናልባት ትፈልጦ ተኾንኩም እቲ ጽሑፍ ሰዲድዎ ተጠንቀቑ ኤርትራውያንን ትግራዎትን ሓደጋ እዩ ዝመጽእ ዘሎ ኢሉ ዝከረኒ ዝጸሓፈሉ ግዜ ነይሩ ግን ኢሳያስ ነዞም ኤርትራ ነጻ ብምውጻስ ክሳድና ተቆሪፅና ኢሎም ዝማጎቱ ዝነበሩ ኣምሓሩንኦም ይኣኪቡ ሒዙ መፅኡ ማለት እዩ ኣብ መወዳእታ እዚ ጌም ኦቨር ዝበሎ ንሱ እውን ዕርቂ ምስ ተገብረ ምስ ኣቢ ክነራኽበካ ኢልናዮ እንታይ ዝኾነ ቆልዓ እዩ ኣይተራኽብኒ ኢሉ ኣብይና ነይሩ ኣቢ ኢሳያስ እባ ግን ከዓ ኖኖ ኢልና ምስ ኣረጋገፅናሉ ተቐቢልዎ ኢሉ ከዓ ዘሰይም እንዳልካቸው ፅገ ይዛረብ ብዛዕባ ኣቢ ብዛዕባ ኣቢ ይዛረብ ብዛዕባ ኣቢ ይዛረብ ስለዚ ኣቢ ብብዙሕ ምልክታት ሶሪ ኢሳያስ ብብዙሕ ምልክታት ንኤርትራ ከም መንጠሪ ተጠቂሙ ወይ ከም ካሕሳ ኢትዮጵያ ከማን ክትንእሶ እያ ሆል ሆርን ኦፍ ኣፍሪካ ከምዚ ኢምፓየር ኮይኑ ክኸይድ ድልየት ዝነበሮ እዩ ዝመስል ማለት እዩ ድሕሩ ትባዕሉ ዝብሎ ኣይናይ ኢኮኖሚ መን ይኸሓቶ ንመን ይኸሓትትኩም ዝብል ኣበይ ኢኮኖሚ ኣበሎ እንዳጥርሙስ ኣበሎ ሉል ኣበይ ገልመለ ኢሉ ዝሕጭጨልናሲ እንታይ ማለት እዩ እዚ ኣይትኽእሉን ኢኹም ኢኮኖሚካሊ ማለት እዩ እንተ ደኣ ዝሰውዒልኩም ንዓይ ስትራይክ ዝገበረትኒ ኣብ ዘረብኡ ደቡብ ኣፍሪካ እኮ ነፃ ክትወፅእ ኣይነበራን ኢሉ ተዛሪቡ ማለት እዩ እንታይ ማለት እዩ ደቡብ ኣፍሪካ ነፃ ክትወፅእ ኣይነበራን ንሕና እውን ነፃ ክንወፅእ ምተገባእናን ምስ ኢትዮጵያ እዩ ክንከውን ዝግባአና ማለት እዩ ትርጉም ስለዚ ኢሳያስ ብመሰረቱ ዝኸዶ ዝነበረ ነዚ ቆልዓ እዚ እውን ቆልዓ ኢሉ ስለ ዝርኦ ብዝኾነ ከታልሎን ንሱ ከዓ ኣድሕልም ኮይኑ ክመርሕን ወላ ንኢትዮጵያውያን እውን ባሕሪ ክንረክብ ኢና ስለዚ እንታይ ኣለዎ ዘይንህቦ ዝብል እውን ክመፅእ እዩ ዝብል ግምት ነይርዎ ክኸውን ይኽእል እዩ ስለዚ እቲ ንኤርትራ ዝብል ንዓን መወዳእታ ክብሎ ዝደሊ ኣምባሳደር ዓብደል መንሽሞ ዓንደ ብርሃን ረእይዎ ኣብ መፅሓፉ ፅሒፍዎ ይብዕሊ እዚ ኩሉ ትብልኦ ዘለኽን ፈልጠክን ኤርትራውያን ፅባሕ ንግሆ ኤርትራ ኣብ ዘይተርክብኣ ክሰቕላ እየ ኢሉና ኢሉ ፅሒፍዎ ኣሎ መፅሓፉ ዘንበብኩሞ ትዝክርዎ ኢኹም ስለዚ እንታይ ማለት እዩ ኣበየናይ ጎቦ ክሰቕላ ኣበየናይ ቀላሚጦስ ክሰቕላ በቃ ከም እቲ ናይ ኢንዲፐንደንስ ናይ ህዝቢ ኤርትራስ ይኣብል ኣይቅበሎን ኣሎ ማለት እዩ ሕጂ ግን ኣፍተር ደ ፋክት ኩሉ ፋሕ ምስ በለ ኣብይ ኩሉ ምስ ዘራረቦ ምስ ኦሮሞ ውግእ ምስ ኣምሓራ ውግእ ምስ ኩሉ ኣብ ዕግርግር ምስ ኮነት ኢትዮጵያ ንርእሳ ኣብ ሕቶ ምልክት ስለ ዝኣተወት ንርእሱ እውን ኣብ ስልጣኑ ፀገም ከም ዘጓንፎ ስለ ዝፈልጥ ዳትስ ዋይ ሕጂ በቲ ኣፈኛ ናቱ ገይሩ መን ዝበሃል ቆልዓ ፅምዶ ገለ ኢሉ ዝዛረብ ዘሎ ማለት እዩ ስለዚ ኢሳያስ ናቱ ናይ ገዛ ርእሱ ፕሮጀክት ኤርትራ ትበሃል ንበይና ዘይኮነስ ምስ ኢትዮጵያ ገይሩ ንሱ ዝመርሓ ኢትዮጵያ ክትህልዎ እዩ ድልየት ነይርዎ ዝብል ግምት ኣለና ኣነ ወዲ ኣለኹ ይቐኒለይ ታንኪዩ
سوري عقبالكي آه، إتا بيت. جنوب السودان مالتك أي إتا دبوب أفريقيا دبلكا معها يا غباي افريكا ديلي سودان مالتي هو سوري ما سوري أفريقيا الكا يا نو يا نو سوري دبوب السودان صبو مالتي يا مخناتو يا ابزربو يلوايز يا هو سياسة هو بقلي إيوا صبو اوكي جرى اوكي ذكر ثانك يو اوكي ثانك يو ثانك يو ناب تدرس كحلف تدرس نباخا امو سلام كمي وعيلكم قالكم بزيرة تسدد وحاضر لهم تعال كلمة يمسيهم تسدد كان لي تليفون somehow تدمسيسا صني حتى النمو እንደገና سدد اللي سدلكات كمي يقولوا تسل حجي زي صبون دي زي خبرات أبوتات نعشتي راهن أبوتات لنا هاي تبلغ دحان أياتات كأقليهم جوهاي حجي تسكف إذا تاريخ صبون ديهم كتا تقول زلهم تناي قدم بفلاي سهم تكبر سلازنبوركم مالتي احنا دارجا انفوتنا نيرنا التاريخ نايت حي ابتي تمرتو ولاتنا حزباو غمبارون بزح او سلازينو تاريخهم سلازي تقسمو لهم زوم بوليتيكال بيت صحفت ولاتهم تاثيرهم زلو ولا زوم حج زلو بهوت نسون بزح حيم ابت كاريكلم نايت تمرت سايتيون اجي انا جن نزي حبرت سبنا هنا ايسا استريخهم حجي ولاتهم ابت حزباو غمبار زنبورو تيوم لعلوت منيستر ديوم كونيرلا ديوم جلسهم حجي اتي عدله سلازي نبوركم دحرنا صنت سلازياتهم منبر اوسي كمزي عابز كامباني حجي سرحتنيا انت كاين كعابز كندا حجي نابنت نايزن عبيت كامباني حجي ناي سامسونج كامباني انت كاين كسرحتنياس اتي كامبانيس يخبرك مالتي منيات مسل ناي سرحتنيات الله بز ناي زعد حق زوصو مالتي ابت نايتي هاجر جين درجا كمزي شقالو يمتم منيستر جنرال قالينا نسمع منبر نتريخهم ولا 34 عامت غيرلو ابتي ايرترامش بقى ولا حدا ابتي تلفزيون كو كموت خلو طرايت حزب ايرتراز فولطو ما وش تعد زلو ويا بدغمبر لنكن حجي حدا منيستر مصي نيرو ولا حتى زاري بيفلطني بتاع تلفزيون ولا زناي فاينانس حدا غيزه مصحف صحيفو قال بزح سبات زاري نيرو تريخهم ابتا تلفزيون قريب يفلطني ولا بعد درع قال خلو كو اي قربون يم نيرهم كو بتاع تلفزيون انا قرب شعواعك في القلي نيرو بزح حي ذكروني بقى درع حجي ماشي عد القرب رخيب نيرو مستخونتات حنت غيزه ناب وصا قال تلايخو مسكده علي سيد عبد الله خاخم ابتا ريدي ان كمان تعدلا زرخبون مالتي اب تلفزيون كمتناتو مبرهيتات ناي غدايات وصا تباهيلهم وي ناي نقدن اندسترين وي ولا بيترو سلامون حتى عسا كله حجي زوم امريكاين مصيم كلوس كمزي لهم امريكاين مصيم አለው كمزو وفرتات نغبرينا قال عدلات هيبومن يكو حجي كابتي فلمات كانت تاريخ حجي اي نبر كونغين تقصو كله زوم ناي تحيدهم ولا ناي حزب غمبار زنبرو كم غير يسرعوا متي كساب حجي ولا تريخهم حجي ولا ابزي نحج نزمن سي كانتاي غبر تريخهم ابزي نافا بوليتيكاو تمرت له زهو مالتي ولا نزوم دغ حجي انا جلغافي ابوي كابدي فليري اني زبل امريكا بي اتش دي بيلم ولا تريخهم بروفيسور ابيلم ابتنافا 3 ورح يم زمهرهم بعد زي حجي سنكيل زلو سبحات افريم بعد مانكي تيوم بعد سلوم درار قال مل زبخلو خلو بزحات الله سماتهم حجي زي تقصكم او حجي ناي 3 ورح كورس مورخا مالتي حجي 3 ورح بوليس تي بروجرام حجي انت يم زمورخا كمي غيركا ناي سياسي املاخ تخون بقى ابتي حجي انا افاتريخما ناي ساحل سلازغونت ابتي دفاع እግሩ ጉዕዞ ቀዳም ሰበት ይወሰዱኻ ምሸት ቀረባያ ካብታ ናብቲ ጎቦታት ፈርኔሎ ገለመለ ዝበሃል ኣለዉ መንቀርቀር ዝለ ዝበሃል ኣሎ ኣብ ወሲዶም ከምዚ ጌርና ናጽነት ኣምፂና ክሻ በሊዕና ዶ ሓብሊ በሊዕና ገለብሎ ሕጂ ኣብ ወላ ፒኤችዲ ዝወደአ ወላ ማስተሬት ዲግሪ ዝወደአ ብቁጠባስ ስብሓት ኤፍሬም ናይ ቁጠባ ይምህር ነይሩ መሳዕ ኮኖኩም ሲ እንታይ ኢልዎም ህዝቢ ኤርትራ ስንሕናስ ከሲርና ኢና ባን ንገዝኣሉ ዘለና ከሲርና ኢና ነዳድስ ካብ ስዑድ ዓረብ ኣምፂና ነብሎ ነዳድ ንህቦ ዘለና ህዝቢ ኤርትራ መካይን ዝንቀሳቀስ ዘሎ ገሊልስ ሓደ ናይ ቁጠባ ዝተማሃረ ዩኒቨርሲቲ ከምዚ ገይሮም እዮም ዓድና ዘካይድዋ ዘለዎ ገሊልና ቁርባይ ተሓስብ እንዲኻ እዚ ትምህርትኻ ወደ እዚ ከደስ ንስኻ 4 ዓመት ኣብ ዩኒቨርሲቲ ተማሂርካስ እዚ ኣሜሪካ ከመይ ጌርካ ቁጠባ ተህነፅ ዘላ መጽሓፍቲ እንዳንበብካስ
تشاينا ميجرات هنت على نمبركاس أبسل استوري 5 جير نتني 4 ورح استلم تمهاركاس كم جير غير كاغليلي حجي درجة أو زلوا حجي تيوم تني هاجرنا قداي حجي كنقيرو أنت خوينا كبيدي ولا حجي تاريخهم ولا أبزوات حجي ريهم بدو أفريقيا حجي كلتش 3 شهور زغنو كيلو بس غيركم طفيلهم بعلي سياسة وافهم يخبيلهم تاريخهم حجي ولا أبزوات متيم أبزغال سيلو تاريخهم كندتي سياسة بدلهم ولا زوم يونيفرسيتي مراز بحاله أبتويعة بوجو مهور نقتلنا إنا متينا كندي مهوراتنا قتلنا مهورا يدلياني زعدي كما قم الدناغرتي أمني رما بسحل دفئنا بلوم نيرنا قال لي أوافهم يخبيلهم حجي تاريخهم ولا أبتدقى متي تنهنا في بوليتيكا بارادايمز بلو زوم وصاتنيا حجي إت بارادايم نهنا تحنقولنا مقيرو خدلينا إمالتي حجي إتي زي تمهارن حجي إتي نسياس بقى كمزي أبتهاجر أنت تسرحوا كمزي فولي فترات بقى نصوت رأي بزعبة حرشاز فلت بزعبة بوليتيكاز فلت بزعبة تهدر ناس فلت حجي كالي مهور وانا في تلفزيون كزارب في تريري خزارب عدل سلا زي رغبه حجي بخمسي حزبنا صغير زلو حجي نزخ نوصات خوينا حرخ نغبرت خوينا انا ولا زدنبوتا اومد نيري اب اسرائيل كله ابت ناي سراويت حدري ناي سمرت جلز بحر ريو ولا نسون حجي اتهدفت عقمها اللي ويكون صلواز غورو جين اوس تماهرنا سلازم مصانا نحنا لك تود ابو زغنا ود تاريخهم ولا بزنا يبرجنا حمود حجي كمزي حدا سب كل جبار حدا خوني زدلي ابتدم بتاعهم تاريخهم كمزي قرص حزا يدلني تكالاو سرارحه كمزي حقاقا اكال فصاما اكال فردا اكال قليدس حتات انت حتات زلوا منقصاص كجبر ايدل تمنسي ولا تاريخهم حجي اب اوروبا اب امريكا اب اسرائيل كله تمنسيسي حجي تاع حنقول انت يزلو كمزي اساس نخل نتي تكالات نايتي نابنت 3 انت مقيلنا تنتكالات بوينو اساس تراي كسرح كبنشتو خلو سلازري نغير على التلفزيون نابريدين ابتدم بتقوم متي ولا اب امريكا دا نبر خلو اب كندا بين اب بومبر كوين نخلو قاصر يدل مالتي هجي موداتا بين خات قاصر تتريف كا خمس لاي بعل سمرت ولا ناي سراوي حدر تاريخ من هجي موداتا تم رحت نور بولكم نحنا هجي ودبوس فوتو يوم عواز دبوس اذا خاب هولاند زوره دينيرا موداتا نسنو بين يتريفو نتا نحنا زنبرت ناي سراوي حدر غريفا نابزا ود بحدነት ኤርትራውያን ንፍትሕ ኮይድሎ ማለቲ ተጠርኒፉ ማለቲ ولا زناي سمرت ود صبا تاريخ ما موداتا نبين تاريخا تدغراي زلو مالتي خا امريكا زور حجي ات مينتاليتي اب حنقولهم يم ديموكراسي قوام فتح غلز بزلهم بر ات مينتاليتي ولا نتم دم بتقاومو اب حنقولنا بقى كنفر خمزين نخيل غيري حنيصنا زلو حجي تزربا خاين وحالكم نزق ان احنا نتي ابتي بيت تمرتات خمو زفرينا ابتي حنقولنا خالي نجر زقرصلنا ولا نتم مهرات ابتي نقفنا 3 ورح ميرو زقيروم زلو نزن احنا نتي حنقول اتا تحساسمانا لوط خنمص انت خوينا جين انتاي كنغبر علينا حجيتي نحنا حيلي بفلاي نسخاتكم بزح تمكرو سلازلوكم بزح عام سلازلوكم ولا تقامقا انجليش ون كمزي عنتو بين علا نبرنا قاليكم اب امريكا اب اوروبا قال سلازلوكم نزي حبرتسب ناس اذا زمناو بوليتيكا تاريخهم حج ባህላው ፖለቲካ ይዘሎ ልክ አምት ናይ ሰሐል ዝነበረ ይዘሎ ነዚ ደህና ናይ ጉዳይ ኤርትራ ክንፈትሕ እንተ ኮይናስ ዘመናው ፖለቲካሲ ካብ ፕሮፓጋንዳ ወጻስ እንታይ ክንገብር ኣለና እጂ ኣነ بعقمي انا بوحد عقمي ዘለኒ ግን በትናቴ ኣነ ጀሚረ ዘሎ ሕጂ በቃ እዚ ናህና ሕብረተሰብሲ ኣነ ንባዕለይ እውን ተማሃራይ ስለ ዘለኹ እንታይ እትሕጊ እንታይ እቲ ፖለቲካ ፍልስፍና ዓለም ተማሓደረሉ ዘላ እዚ ቁዋም ዝበሃልሲ ናይ ባዕል ዓዲ እንግሊዝ ናይ ባዕል ኣሜሪካሲ ተርጉምካ ናብ ትግርኛ ከመይ ንባዕል ወላ ሕጂ ታሪኽሞ እዚ ቲም ወርክ ኤንድ ኮላቦሬሽን ዝብሎ ዘምፅዓዱ ወላ ሕጂ ኣነ ምስ ብዙሓት ትምህርቲ ዘለዎም ገለ ይራኸብ ወላ ተሞክሮታት ዘለዎም ብሓባር ምስራሕ እውን ባህሊ የብሉ እቲ ኤርትራዊ ከምዚ 10 ናይ ሕጊ ምሁራት ብሓንሳብ ኮይኖምሲ ሓንቲ ንእሽተ ላይ ፅሑፍ ክትርጉሙ ኣይክእሉን እዮም ሕጂ እቲ ሓንጎል ዳርጋ ከም ናይ ዳርጋ ኩላና ሲያሲስቲ ኢና ኮይና ዘለና ሕጂ ከምዚ ዓይነት ባህሊ እዚ ኮምፕሊመንታሪ ሌሰን ኢሎም ፅውዕዎ ከምዚ ብሓባር ከመይ ጌርካ ከም ዝሰርሕ ንሓደ ሰብ ትምህሮ ንባዕሉ እቲ ኣዘራርባ ክእለት ምስ ሰባት ትፈትዎምን ትፀልኦምን ሰባት ከመይ ጌርካ ከምዚ ንዓይ ፀኒልኩም ትሰምዑኑ ዘለኹም ከምኡ ዓይነት እውን ባህሊ ጠፊኡ ስለ ዘሎ እቲ ሕብረተሰብና ከምቲ ንስኹም ተሪኹሞ ኣብቲ ናይ ተሓየሲ ወዲ ከተማ ይኹን ወዲ ሃገረሰብ ይኹን ሲ ተዋሂድኩም ሓደ ፍርያምነት ነገር ተፍሪ ነርኩም ማለት ሕጂ ዝመንሰይ ወላ ከምኡ ክገብር ኣይከኣለን ዘሎ ተሪኹሞ ትእክብ ኣቢሉስ ነንሒዱ ይፃረፍ ዘሎ ሕጂ ትዘረባይ ካይን ወሓልኩም ከምዚ ዓይነት ኣነ ጀሚረ ኣለኹ ብዛዕባ ሕጊ ቁዋም
መሰል ወዲ ሰብ ምሕደራ ገለ ዝብል ካብቲ እንግሊሽ እንዳተርጎምኩ ንስኻትኩም እውን ከምዚ ጌርና ነዚ ሓንጎልና ረሲሑ ዘሎ ወላ ኣብ ደገ 20 ዓመት ተቐሚጥና ኮለና ልክዕ ከምቲ ናይ ኢሳያስ ኣተሓስባ ጌርልና ስለ ዘሎ ነቶም ህዝቢ ኤርትራ ኣብ ከምዚ ዓይነት ተራ ኣብቲ ኣነ ጀሚረ ዘለኹ ካምፔይን ክትዋስኡ ወይ ከዓ ክትተሓጋገዙኒ ብትሕትና ይዕድመኩም ካልእ ርእይቶ እዚ ትብሎ ዘለካ ጌጋ ይገለ ትብሉ እንተኮይንኩም ከዓ ካብዚ ምሳኦም ሰማዓኩም ስለ ዘለኹ ፅኒኢለ ሰማዓኩም ስለቲ ፅኒኢልኩም ሰማዓኩም ንግዜ ዝሃብኩም ይቀኒለይ ቴንክ ዩ thank you መንእሰይ ቴድሮስ ዓብደ ካብቲ ዝበልካዮ ንሕና ከዓ ደጋጊምና ንብሎ ነፍሱ ክሰምዓካ ፀኒሑ ወዲ ድቡስ እባበሎ እንታይ ዳ ኮይኑ ድቡስ ጌጋ ሓበሬታ ኣለዎ ዳዓን ክምላእ ጠገም የለን ኣነ ተሓጊ ክምልሰሉ ክእል እየ ወላ ብዚ ክምልሰልካ ክእል እየ ያ ጠዋሞ እዚኣ ድሓር ንወድቡስ ዕድል ክንብሎ ኢና ድሕሪ ኣሚኖ ግን እንታይ ክብል ደልየ ዝጠቀስካ ነገር ንነብስና ሲ ከመይ ጌርና ሓራ ንወፅእ ሓንጎልና ከመይ ጌርና ንልውጦ ነብስና ከይተለወጥና ክንልውጥ ኣይንኽእልን ኢና we have to shift which is paradigm shift ክንገብር ክንክእል ኣለና እዩ and it's advisable ነፍሲ ወከፍና እንቃለሰሉ ኩሉ ግዜ እንዛረበሉ ጉዳይ እዩ thank you ቴዲ ኣሚን